السلام عليكم ورحمة الله وبركاته. نواصل على les variateurs de vitesse pour les moteurs à courant continu. دايما dans le cadran 1 et 4 معناه un seul sens de rotation mais عندي le freinage. اليوم راح نشوفوا يعني contrôle de vitesse et freinage par récupération d'énergie كيفاش en inversant le courant d'induit. مقبيلة تشفاو inversينا le courant de l'excitation. Donc là, donc on inverse le courant d'induit. هذا كنا ليميتي دايما dans quadrant 4 et 1. توجور لو بي دي 3 ما نعاودوش نهضروا عليه شفناه وكلش. اللي يتبدل انه او نيفو دو لاندوي كيما راكم تشوفوا هنايا عفوا واش دار لي هكذا ما باليش. المهم هنايا اللي راح تنصار العمليه نتاعنا معناه pour un fonctionnement نمشوه دونك مثلا يقدر يكون لو كورو يمشي هنا، تبعوني مليحة، يجي هنا ويولي من. أنا جو بريفير نفاصي باش نشرح عقلي. فوالا يجيني شوية، نخير اون كولور روج. شوفوا معايا لو كورون يجي منا هنا، كي يلحق له يلقى سيركوي اوفر دونك يكمل هنا، يجي هذا يلقاه فارمي يكمل، أو يلحق له من ثم هنايا هنا راهو اوفر دونك يكمل منا يضرب دير سيلاندوي عادي، ومن بعد منا اوفر ما يوليش يجي منا ويطلع هنا ويجي هنا. هذا لو فونكسيونمون الاول. دوك عندي دي كونتاكتور نفتح ونغلق دي كونتاكت بور يعني سيركولي لو كورون. نقدر انا من بعد تشوفوا كيفاش نشرح لكم، نقدر فاسيلمون نعاود نانفيرسي لو فونكسيونمون بحيث انه لو كورون يعقب سونس انفيرس. كيفاش؟ دوك نخير اون اوتر كولور ونديرها مثلا بالازرق، ندير خشين شويه بالازرق. يقدر لو كورون ما يجيش من ثم، يقدر لو كورون يولي يجي منا، معناه يتغلق هذا يتفتح، هذا يولي مفتوح، هذا يولي مغلوق، وهذا يولي مغلوق، وهذا يولي مفتوح. لو كورون يقدر يجي من، ما يقدرش يروح منا مفتوح، يجي منا مقبيل كان رايح، مقبيل كان يجي من له يعاود يولي منا ويجي هنايا هوب يجي له ويروح. دونك انفرسينا لو سونس دو كورون لي سيركولي دون لادوي، وكي نبدلو لو سونس بيان سور راح يتبدل لو كوبل، لو سونس دو كوبل الكترومغنيتيك. كيفاش يتبدل لو سونس دو كوبل الكترومغنيتيك؟ لأنو تي او ان يساوي كا فوا او فوا الفلو فوا اي. دونك تنفرسي لو كورون تنفرسي لو كوبل، وهكذا نقدروا نتحكموا في لو فريناج. دونك روماركيو بلي مانيش نهضر هنا على فارياسيون دو لا فيتيس، حاجه هضرنا عليها هنا، نهضروا على لونغل دامورساج بور فاريي لا فيتيس. هذيك شفناها في لا بارتي، مانيش شايفين النمبر تاعها، المهم شفناها في ان فيديو بريسيدون. دوكا انا اللي نركز على لي ميثود دو فريناج. على جال شفنا كيفاش نديروا لا فارياسيون تاع لا فيتيس. نجو دوكا نقراو واش راهم يقولوا هنا. هنا la constante du temps de l'inducteur impose un long délai de l'inversion du champ d'excitation, ce qui est inacceptable. Par contre, la constante du temps de l'induit est beaucoup plus petite. واش راني حاب نقولوا هنا؟ لو كان نرجعوا en termes de fonction de transfert. لازمش تنساو واش قرينا من قبل. مثلا دو فونكسيون ترانسفير اش، كي نقول هنا الاندكتور اللي هو لو ستاتور، باش تشوفوا عليها نكتبها اش اس، لو ستاتور ك سور 1 بلس تو اس هكذا فوا اس. انا لا كونستون دو طون دو ستاتور. دونك نشوفوا اش ار تاع لو روتور ك. راني ندير لكم امثله برك برمي اوردر، ماشي معناه تو
R فوا S. إذا أنا كي نلعب لا ميثود اللي شفناها في الفيديو اللي قبل هذا، كي نلعب على لاندكتور على لو ستاتور، كنت نفرسيت لي دو كونيكسيون تاع لاندكتور تاع ليكسيتاسيون، دونك سي لو ستاتور هذه نبهت عليها. أنا يأثر فيها لا كونستون دو طون، لا كونستون دو طون إلا تشفاو قلنا بلي لو طون دو ريبونس هو 3 تو. دونك إذا كان تو ار أصغر من تو اس، لا كونستون دو طون تاع لو روتور صغيرة على لا كونستون دو طون دو ستاتور، دونك فورسيمون لو طون دو ريبونس تاع لو روتور يكون أصغر من لو طون دو ريبونس تاع ستاتور. وأنا كي نحب نربح ان طون، يعني كي نحب ندير اون دوري صغيرة، دونك دو بريفيرونس نستعمل لو لاندوي ولا لو روتور. إذا هذا واش حبينا نقولوا من هذا لي دو تيري. لا كونستون دو طون دو لانديكتور معناها ستاتور impose un long délai de l'inversion du champ. La constante, علاش un long délai على جال le temps de réponse et est une fonction de la constante du temps 3 fois tout. Donc la constante du temps مادامها كبيرة elle impose un temps de réponse كبير باش يديري لو فريناج تاعي. هذا الشيء inacceptable غير مقبول. بالمقابل par contre la constante du temps تاع l'induit تاع le rotor est beaucoup plus petite. Donc le délai تاع لو فريناج راح يكون أصغر بكثير من لا ميثود القديمة، لا ميثود اللي شفنا وين ننفرسيو فيها لي كونيكسيون تاع ليكسيتاسيون ولا لاندكتور ولا لو ستاتور، هادو كامل اسم لشيء واحد. Par conséquent, on peut inverser le courant de l'induit en environ 10 fois plus court que celui exigé par l'inversion du courant dans le champ d'excitation. أنا هذا لا ميثود نربح فيها 10 خطرات أقل من حاب نطلع برك ثمثم سريعا على بالي تكونوا نسيتوا على جال الفيديو ممكن تكونوا متباعدين. هاي اللي كحنا كنا نعتمدوا على ستاتور، هذه لا ميثود اللي قلنا باللي ثقيلة بزاف من حيث لو طون. بار كونطخ كي نعتمد على لانفيرسيون دو شون تاع لو روتور راح نربح وقت قصير جدا أقل ب10 خطرات من لا ميثود تاع لا فيديو اللي قبل هذا. Cette inversion peut être réalisée à l'aide des contacteurs كيما قلت لكم un contacteur fermé, un contacteur ouvert. donc نحتاج 4 contacteurs pour يعني باش نبدل المسار تاع لو كورون pour varier le chemin du courant. Une fois inversé le sens تاع le courant donc راح ننفرسي le couple électromagnétique. le couple électromagnétique كي يتبدل يولي يخدم عزم مقاوم، كان يخدم عزم محرك يولي يخدم عزم مقاوم، وبالتالي le moteur يبدا يفريني. Le système de commande est généralement conçu de sorte que les contacteurs s'ouvrent et se ferment seulement lorsque le courant d'induit est nul. إذا لازم ناخذوا بعين الاعتبار أنه نبدلوا لي كونتاكتور نفتحوهم نغلقوهم كي يكون عندي لو كورون دو لاندوي اي نول. دونك كاين فترة صغيرة هكذا لازم يكون لو كورون فيها نول. هذا كاين اون اوتر ميثود ثانيتيك نبدلو فيها دائما نخدم في لو كوادرون 1 و الكوادرون 4 نسموها بار كونفرتيسور ريفرسيبل اون كورون. هنا رانا نشوفو بلي عندي دو بون متعاكسين، وبالتالي نقدر نتحكم ثانيتيك في لو فريناج وايضا في لا فارياسيون دو لا فيتاس. هذا لا ميثود نشوفوها في فيديو لاحق ان شاء الله. الى ذلكم الحين استودعكم الله والسلام عليكم ورحمة الله وبركاته.